త్యాగానికి సహనానికి దాతృత్వానికి ప్రతీక బక్రీద్ అని మత గురువులు అన్నారు. బక్రీద్ సందర్భంగా నందిగామ పట్టణంలోని ఈద్గాలో ప్రార్థనలు ఘనంగా నిర్వహించారు. బక్రీద్ సందర్భంగా దైవ ప్రవక్త హజ్రత్ ఇబ్రహీం త్యాగాన్ని స్మరించుకున్నారు. الحمد لله حمد الشاكرين. الحمد لله قبل كل شيء والحمد لله بعد كل شيء والحمد لله كما حمده الأنبياء والمرسلون والملائكة المقربون وعباده الصالحون. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الذي كان نبيا وآدم بين التين والماء نبي الحرمين إمام القبلتين صاحب قاب قوسين جد الحسن والحسين در الله المكنون سر الله المخزون عالمي ما كان وما يكون سيد المرسلين خاتم النبيين معدن أنوار الله ومخزن أسرار الله